بسم الله الرحمن الرحيم. غنتابعوا في لي سويت ان شاء الله. غنديروا هاد ليكزارسيس باذن الله تعالى. هذا كاين فيه شي حاجه جديده، وهو qu'est-ce que c'est qu'une suite décroissante. qu'est-ce que c'est qu'une suite éconvergente. هذا ان شاء الله باذن الله تعالى نشوفوه. ها هو متفقين. ها خصكم on va montrer par récurrence. دابا اولا بعدا في لا بروميير سميتو كانت سميتو واش لا سويت décroissante واش لا سويت convergente. نقرا l'exercice. On considère la suite numérique UN définie par ARIA pour tout entier naturel N. Montrer par récurrence que UN est supérieur strictement à 1 pour tout entier naturel N. غنبداو بهذا. قلنا la démonstration par récurrence خصكم تكون عندكم au bout des doigts. ما تبقاش سميتو شحال من مرحله فيه، ثلاثه المراحل. ها هي on montre par récurrence que UN est strictement supérieur à 1. On note la propriété. هذه هي la propriété par P. on appelle هذه on appelle la propriété هذه P. اللي بغيتو. شوفوا نتوما عقل ما ديروش هذه ولا هذه، لا حتى تدربوا على وحده. ديك الساعه الا بغيتو تنوعوا، ولكن ما عندكمش الوقت باش سميتو. غنبداو ب n égale 0 لانه عطانا u0. u0 حنا قلنا montrer par récurrence que un لان هنا غنبداو ب 0 u0 واش supérieur strictement à 0 à 1. مزيان. u0 شحال يساوي ماذا؟ تعطى لينا ها هو u0 égale 2. متفقين؟ u0 égale 2 كيدير 2 مع 1 il est strictement supérieur à 1. donc la propriété est vraie pour n égale 0. la propriété P est donc vraie pour n égale 0. ها المرحله الاولى تهنينا فيها. كون ماشي فغي ماشي سميتو بلا ما صداش. دابا ليبوتيز دو ريكورونس غنحطو هذا. كان المرحله الثانيه supposons que la propriété P est vraie. on suppose قلنا راه قبلناه، راه افترضنا pour quelle valeur pour n supérieur ou égal à 0. ها هو n égale à 0 لان on a déjà vérifié que il est vrai pour n égale à 0. ما معنى supposons؟ زعما ان هذا الشيء راه قلنا il est vrai. اشنو اللي مطلوب منا دابا؟ خصنا il faut montrer que la propriété est vraie pour n plus 1. ما معنى ذلك؟ ان c'est-à-dire que n plus 1 c'est strictement supérieur à 1. خصنا نبينو هذا. الا بيناه هي المرحله الثالثه كنقولوا بان la propriété est vraie pour tout n pour tout entier naturel ou pour tout n appartenant à l'ensemble des entiers naturels. متفقين؟ مزيان. طبعا نجاوب على هذا السؤال. on a pour tout entier naturel هذا الشيء هنا ها هو راه كاين هنا ها هو هذا هو n plus 1 pour tout entier naturel. كنقولوا on a pour tout entier naturel كنقولوها. كنعوضوا هذا ها هو عندنا. نعم ها هو كنجبدوه هنا ونجيبوه نحطوه هنا. موان 1. علاش درنا موان 1؟ لان بغينا لو سين ديال هذا كي داير. الا كان بوزيتيف راه هذا supérieur à 0. الا كان نيجاتيف راه inférieur à 0. نشوفوا دابا لو سين ديالو لان باش نتاكدوا كي داير واش ان بلس 1 strictement supérieur à 1. اذا كنكومباريوهم اون لي كومبار بيان. الوغ شنو درنا هنا؟ جي remplacer un plus 1 par sa valeur. يلا عوضت هذا بالقيمه ديالو ها هي. متفقين؟ حسن جدا. إذن on va supprimer les parenthèses. Il y a un signe plus, donc il n'y aura pas de changement à l'intérieur des signes. Il n'y aura pas de changement de signe à l'intérieur des parenthèses. كنكتبوهم كما كسميتو. موان 1 كنكتبوه هكا. هذا موان 1 لأن إلا اختزلنا كيكون موان 1. مزيان. هذا 1 sur 16 UN moins 1 moins pardon il y a ici pardon هذا ناقص هذا شحال؟ عفوا je m'excuse. 15 sur 16 moins 16 sur 16 c'est 1 sur 16. متفقين؟ moins 1 sur 16 ها اللي توصلنا ليه. اشنو هذا؟ un facteur commun. on va factoriser. شنو بقى هنا؟ واحد UN pardon. وهنا moins 1 دينا هذا ديناه لا ها هو بقى هنا موان 1 لان هنا راه موان 1 فوا هذا. مزيان. اشنو هو ليبوتيز دو ريكورونس؟ حطينا قلنا سيبوزينا هذا صحيح. ما معنى ذلك؟ ان سميتو لو كان نديو هذا هنا ان موان 1 لان il va changer de signe غيكون ان موان 1 supérieur à 0.
هي هذه. إذا كي يدير هذا بوزيتيف supérieur à 0 وهذا supérieur à 0 واحد un nombre supérieur à 0 fois un nombre supérieur à 0 c'est un nombre supérieur à 0 كنقولوا plus fois plus ولا positif fois positif c'est positif متفقين؟ ما هذا هو un moins 1 un moins 1 هو هذا هو égal un moins 1 هذا هو un moins 1 كار هذا سميتو ان موان ما اذا سوبيريور ستريكتمون ا زيرو غنديو هذا لهنا متفقين نديو له هذا لهنا اشنو بغينا نتوصلوا ليه هذا الشيء اللي بغينا نتوصل ليه دونك بي اي دونك فري بور ان بلس 1 ملي فري بور بلس pour n plus 1 donc il est vrai pour tout n appartient à grand n. On a montré par récurrence que كذا اللي بغينا حنا هذا. غنمروا اللي من بعدو pour tout donner puis montrer que la suite un est décroissante. شنو هو une suite décroissante غنشوفوها ها هو une suite décroissante إلا كان واحد لو تيرم أصغر من اللي قبل منه لأن هذا شنو قبل منه هو هذا. شوف هذا ناقص هذا أصغر من الصفر يعني إلا كان سميتو اللي قبل أكبر من اللي جاي من بعده متفقين. هي إذا كان ملي كيقول لك ديكروسونت خصك تقلب على هاد لا ديفيرونس إن شاء الله نديرو هذا متفقين. on a pour tout n appartient à grand n إذن هنقلبوا على هاد لا ديفيرونس عوضنا un plus 1 ها هو moins un. On va supprimer la parenthèse. كتبنا هادشي. moins هذا كتبناه 16 moins 16 sur 16 لأن هنا moins 1 moins 1 هو هذا moins 1 un. هذا ناقص هذا 1 sur 16 un moins 16 sur 16 هو moins 15 sur 16 un. وهذا هو خصنا نعملو on va factoriser par moins 15 sur 16 نعملو بهذا لكن ما عندناش هنا غنجيبوه ما هو بلس هو موان فو موان. إذا ها هو سميتو لو كان نزول الأقواس غيولي عندنا بلس متفقين. هذا الفاكتور كما هو نجيبوه هنا اش كيبقى هنا ان وهنا موان زيرو هنا موان زيرو حسن جدا. إذا ما هذا كيسكو سي سا c'est un plus 1 un plus 1 moins un هو égal تاع هنا متفقين. ها هو pour tout n. دابا اشنو اللي مطلوب منا اش قالوا لنا اش قال فيريفي هادي راه توصلنا ليها دابا on peut montrer que هاد لا suite est décroissante donc توصلنا ليها pour tout n appartient à n. دابا غنشوفوا واش اللي décroissante est-ce que n est décroissante متفقين. عندنا يلاه شنو هادشي كي دايره ان درنا باغ ريكونس ان هذا كبير هذا ان اكبر من واحد نديو هذا هنا غيولي موازن اكبر من الصفر كي داير هذا اكبر من الصفر مع شي حاجه هذا زائد وهذا ناقص زائد هو ناقص اذا هذا اصغر من الصفر وبالتالي هذا اصغر من الصفر. on déduit que la suite est décroissante. قلنا متى تكون لا سويت ديكروسونت الا كان هذا اصغر من الصفر نقدروا كاع نقولوا لا سويت اي ستريكتومون ديكروسونت لان انفيريور ستريكتومون متفقين. حسن جدا. لان دابا اشنو قال لك اون ديدوير كو لا سويت اي كونفيرجونت ان اي كونفيرجونت متى تكون اون سويت كونفيرجونت غنوريها لكم. ها هو دابا قلنا اون سويت ان ديكروسونت الا كان عندنا هذا كيكون quand est-ce qu'elle est décroissante elle est convergente pardon s'il est minoré et décroissante. ما معنى minoré إلا كان ان أكبر من واحد أو يساوي واحد البوتيت ام. حنا عندنا هنا البوتيت ام هو واحد لأن ان أكبر من واحد. يلا ديمونطرناه باغ ريكورونس متفقين. دونك puisque un est minoré et décroissante alors un est convergente
الوغ ان اي كونفيرجونت متفقين. اذا جاوبنا على هذا الشيء ان شاء الله. ما عنديش الوقت. السلام عليكم ورحمه الله وبركاته. غندير لا دوزيام بارتي في الاخرين ان شاء الله. السلام عليكم ورحمه الله.